تگهدیرن تخو بیانا فصیح جبو فرد عینان مرد ملیح کو ایمان و اسلام و صوم و صلاة لسرمان داران حج و زکات لسر تاج فردان ای نور جان بزانی تو ارکان و شرط دوان هچ حکم شرعت محتاج بی جبو زانی ناوی منقاد بی تو ایمان باور یا دل بزان مطیع بون اسلام بظاهر بزان ولكن قيك بيكنا بتن مسلماني بهر دوان نابتن تبعنا يشهدك وباور بكي تلفظ اگر قادری بکی ج کفرت بشخ و خارج دکی ولی اصل دین تو حاصل دکی وکی کود گلوی عمل جیبکی تو ایمان و اسلام کامل دکی معانی جبوی اذن گه بده تو معبود بالحق تو نجب خده. وجودا وعينا جبو ذات وين أول آخر ند الداوي نمثل ظهير وزير مكان مانع معين جهات زمان نجسم نجوهر نور عراد نذو لون مقدار شكل مراد نأولاد زوجات نباب ندان هم كوف موت زوال خدا نصوص خدا لشولا محال مؤول كمسفير أهل ضلال جنفسات نزيق ترين تيا خبير بأفعال قول تيا. صفات سبعة أزل ويهنا عينا غيرا. وقت منا. حياة دقل علم سمع بصر إرادة دقل قدرة خير شر. مريد جبو خير شر ولي رداوي تنينا بشولان لي. أودي كلامي بسيط قديم حروف لغة حادث أي حكيم. بقرآن غير ومنسوخ بون أو حكم خندن مبدل نبون. حتى كو قيامة دهر دوهبن دعقباي خنداي وهر هبن. صفات كمالي حمير بهنا سمات نقصين موجودنا. تناظمت بشرع لدامنا جنهوي دونهنا بوي زدنا. جكت ما عدم عالم آني وجود بذي وجه أحسن وشاه ودود. ثم عدو حادث بزانوي هيولات ليناك عالم جوي. ملائك جبوي هنا بعدت مدامي عبادة دكن بمدد. هناك جي خواصن ولهر يكي ببهتي كري أو جبو شولكي. عناصر چهارن جوانن ملك وكي إنس جن رقص مگلک. دوانو دماء خو جنان هواد شیطان نار او بنوا. نمیرو نجن بخور فخورن لشکلان قادر بچن کوپرن. فناده ببن او بچن جنت جبو أهل ورابكن خدمتي. محمد رسول خدای هنار جبو انس و جن و ملک پیشوار. بدین و دین دی منسوخ بون کمال و فضل بو مهبزد بون. خود او کر خاتم انبیا ولكن او سرور أتقيا. أوي عبد الله باب آمنا مدينة ومكة مولد مدفنا. جنسلا قريش جت خم عرب نبوة سالا چلی دایرب. سسدي كبورين أو بو رسول مكه بو خده سال ديكر قبول. جمكه كبال مدينة وچول وده بوارن جدنيا يچو. معتدل بو لطيف نكرت درج ضخم ضعيف نرش بو سبي سوركي أسمري مدور وجهه رهن أنوري أوي شاب بره مكحل هبون جده طان شيباوي نهزدبون بروجو بشبهم لپیشو لپاش وکی یک ددی حاش انکار حاش. جکعبا منور خود لیلکی بره مسجد الأقصى أو لحزكي حمي أنبياء لجوان ودمي لويبو إمامي أو عالمي جوي أو برسدرة المنتهى بقابد قوسان في بالخواجها بروح جسد و اوی برسوار بچاوه سر خود دید جار. دنیای کس دیج بلوی ندید عقبای مؤمن دبیجن مدی. لوی او دبینن رب عالية ولكن حقيقة نزانن چیه. بهندي رسولان إيمان تبين تفاضل جبوان لنك خوانبين. ولينا سدالن مفضلهنان جبوت ببجم حمي أفضلان. إبراهيم وموسى وعيسى ونوح بترتيب أفضل ترن باش نوح. رسولا مدوان را پیغمبران پی و خواص ملک بهترن. جعام ملک قشترن ای جوان جن دنیای چتر جحوریان. جهندی جنان فاطمه پی و دال دعایشانه هچی ما بقا. أبو بكر أفضل سر أمتي د كفر نبوران ديك ساعتي. لپی و عمر كون ضائية بفاروق عثمان لباشوية. لدوي علي صاحب ذو الفقار أفانا نسيه سال خلافة بوار. لپیوان سعد و زبیر و سعید دقل عبد الرحمن بويا شهيد. دقل طلحة بو عبيدة بزان كو عشر المبشر بويا نابوان. سبب ويكم زقيني يا جنتي جبوان هاتي جنك حضرتي. حمي أهل بدر وأحد بيعتي محقق بيدي. بچن جنتي. وهارنج ازواج عتر رسول جاء اصحاب ديرا يا ارجى دخول. جحربا صحابان مكان قالوا قيل بهشتين هم قاتلوهم قتيل. حميدا وبابد بيغمبران برينا جنواع كفر وشران. 420,000 نبي رسول 313 أي أبي. د قرآن بیستن دگل حیشت دی کتب سن تمامن دگل چار دی. جوان هرچی تشته کو خارج دبی نپیسه الم بلکی پی خوش دبی. نه اهلم گناهکار و عیبدار و جان ج پیغمبری را ولی قسم جان. دبن کونی بن کرامات وان دنیای حقا مبد دیوان. دعایان بشک اثر بوهنا دفع بلاء رهنگامنا. خوشن خضر و الیاس هر بدمه نبینا لدردان دکن ملهمه. لقمان و اسکندر لجمكان پیغمبر و عناد مكان. جفردان نصبا امام كدين حفظ كز مظلوم رابط معين. حرام الخلق خروج علوي اگرچه کجور ببین جوی. خدا خالق جمله فعلات يا ولی اختیاری بدست يا. اوام مبدع فعل کاسب توی جزاکار فعلاک و قالب بوی. اثر كل فعل مرتب دبت بإيجاد فعلا وبيدا دبت. دشيتن وبفعل بيدا بكت كو بيجاب وكوراني بينا بكت. أو فعل جملة بعلة. مصلحة ولكن خالي مصلحة. أجل هر یک گرچه کشتن بتن قشولک دوینا بواجبتن وكي كولتا ونكت شفقتي تناچي بهشت سبب طاعتي ولي فرد دام تطاعت بكي رجاء قبول جوي هر بكي حرام هر وكي حل رزق جوي اگر چه معقب دكتابوي تناسخ جبو روح حلول خدا تنين ايا مؤمن جان فدا. علامة ساعة رابران بكل جفردان باور كران زهر بونا مهدي خروج دجال دنازل بعيسى جبو ذي ضلال عمل دي بشرع نبي مكات خراج ودين فلان برزكات جپاش هفت سالان نقل دي ببد قبر نبي ما مدفون ببد ويأجوج مأجوج كبر هيبة دقل دابة الأرض رشد دركتن جمغري فوكو جوي دركبت دريت وبيد المداكبت حديث دجال حمي حفظكن مدامج فتنا وتعويزكن. عذاب سؤالات قبر حشر حساب صراط ميزان نشر دقل جنة حوض نار حقا وهارا جابو سحر جي حقا لأسمان هفته يا جنة نها جهنم لبن أرد يا هروها دقل هندي أشياء فنادي ببن جبل ذات رباش عودة دبن د أجزاء جسمي فنابن جبن جبل عصعص باش محشور بن قد دي أوانفانيا عودكت بعرض حسابا حاضر بك. ket Dirêj ke siratê li ser agirê Wez'e ke şehînê li dûvê pirê. Bidit destê rastê kitaba hinan Bi destê çepê yê hinan bêguman. Hesaba gunahan ji xelqê biket Xeraban û qencanê pê ferq biket. Evan dê bi fedla xwe derbazê ket Ewan dê di narê de waqi' biket. Heçê cennetî dê ji hewdê vexwin Hemî cehennemî her hemîmê vexwin. Gunehkarê paşê dê jê derkevin Tu caranê kafir bi dernakevin. Zulum nîne edle heçî ku biket Di mülkê xwe de ew teserruf diket. Li her yek ji me kafirek wî heye Bi fedla Xwedê ew fîdayê me ye. Mirovê gunahê mezin her kirî Muheqqeq nehin ew ji bo agirî. Muezzeb diket yan azad diket Ji wî re nixel jî şefaet diket. Ji rêve Muhammed şefaet çi ye Di peyve hekê ku Xudan qencî ye. Ji bo şehdê me'na evin bî temam Ewî lefzê meşhûrê beynel ewam. Wehnîne tu bêvanê mu'min nebî Welakîn bi înkarê kafir dibî. Çi ku ferde tesdîq bikî tu bira Bîma qed etana Resulul wera. Weha renge tiştê weko mujtemî Li wî bûne mu'min eya mustemî. Neku şeyekî jê tu înkar bikî Xwe bêdîn û ehlê cefayê bikî. Bi fikre di xelqê Xudayê wiha Ji erdê heta Sidretul Munteha. Ku îz'anekî wê demê zerreyek Ji behra edem nayê bêbariyek. Mezahib çiharin imamê diwan Li heqqîne her çarê bêşek bizan. Ku Nu'man û Ehmed û hem Malikin Ji dînê me re Şafiiye rukin. İmamê me ye Eş'erî ta nehir Ebû Mensûr ê Mawera û nehir. Eqîda ku ew her du pê qailin Ew e heqe heftê û du batilin. Heçê ku li ser wê eqîdê nebit Ji ehlê. Fesade û bid'at bit. Werê ehli qıble tu kafir mezan Salihê ku kufrê nebînî ji wan. Deradî nebî tu bi kufra kesî li İslam muhibbanê lezke besî. Tu enwa'i sihrê mezane helal mebêje kesî kafirê dîn betal. Tu caran tu da'wa Xudayê meke suquta tu teklîfê izhar meke. Mulettaq meke qed perê mushefan bi teştê necis amd û hem mescidan. Muayyen kes lanetê tu meke li ehlê ezabê umumen bike.